البنيتات. بركة، ورا شحال من مرة غنقولها لك، بركة والله العظيم اللي بحالك ما خصوش اصلا يخرج ويهدار، والله ما خصه لا يخرج ولا يهدار ولا يقول كلمة، ولا يقول كلمة. ورا رحنا انا محمد ترك نقيتك، خليتك تتعرفي على ملوك، على امراء، على شعراء، على ناس لهم قيمة. شحال من مرة وكنت نقول لك ويا دنيا. اللي بقول لكم اياه في ال live، طبعا كل اللي قالته الفنانة دنيا بطمة كلها كذب في كذب. دنيا بطمة عمرها ما قالت كلمة صح، كلها كذب في كذب. دنيا بطمة اللي انتم قاعد تشدون الظهر فيها وتحمونها، وقاعدين انتم وتقولوا عنها ان هي انسانه. طبعا احنا ما نقول عنها ان هي صاحبه حساب، ولا نقول عنها ان هي لها يد في الحساب، ولا نقول عنها ان اي شيء. انا اتكلم لكم انا بكلمه واحدة وباختصار لكل هالسيناريو. هذه الانسانة اللي يربطني بيني وبينها بنات فقط لا غير. وثاني شيء اللي هو المهم، هالبنات الثنتين اللي مخليتهم عند خالتك وقاعدة انت لانتي باركت لي في طنجه بالاصح، ربيهم، ربيهم اذا انك انت خايفة عليهم. يلي انت قاعدة في نهاية رسالتك تناشدي جلاله الملك، انت عارفه شنو يعني تناشدي جلاله ملك؟ اول شيء تحية لجلاله الملك.